من محمد میرزا راهبر شرکت اوستا گروه اجازه دهید از نام خودم و کلکتیو شرکت با شما و در سیمای شما با حکومت کشور برای دستگیری همیشگی بخش خصوصی مینداری صمیمانه ابراز نمایم. با شرافت سیاست خردمندانه شما روز از روز در کشور فضای کار و سرمایه‌گذاری بهتر گردیده با جلب سرمایه خارجی داخلی کارخانه‌های موثر بنیاد شده ایستاده‌اند. شرکت اوستا گروه با تأسیس زیاده از 1400 جای کاری فعالیت خود را برای رسیدن به هدف‌های استراتژیک کشور و برای ماندن استحصال محصولات واردات وضع‌کننده و به صادرات نگرانیده شده توسط استحصال اتوبوس‌های زمانوی، آب‌های مصفای وطنی سیومه، موادهای ترکنده امولسیونی صنعتی، بنیادی کارخانه استحصال قبرهای شیشه پلاستیکی و پیشنهاد یک قطار خدمت‌رسانی و اینوواسیونی از جانب شریکان خارجی داخلی و سرمایه‌گذاری خودی روانه نموده است. از جمله در سمت خدمت‌رسانی اینوواسیونی تشکیلات زیرساختار شرکت انتقال مبلغ‌ها را توسط همیان الکترونی و واردات کارت‌های بانکی از فدراسیای روسیه و جمهوری تاجیکستان امکان‌پذیر گردانید. محترم جناب عالی، شرکت به نقشه گرفته است که تا جشن 30 سالگی استقلالیت دولتی یکچند لایحه‌های نو را عملی نماید. از جمله در عرفه جشنگیری عید بین‌المللی نوروز در شهر دوشنبه کمبینات استحصال آرد را با اقتدار کارکرد 400 تن گندم و یک جایه با شرکت ارتل جمهوری ازبکستان کارخانه استحصال تکنیکای معیشی را از قبیل چنگکشک، آبگرمکنک، تلویزیون و ماشین‌های جمعه‌شویی حسنی آزاد یا برای یخدان شما نمیمونی؟ یخدان حاضر ما گفتم که پامیر بخشته یخدان پامیر 170 هزار حاضر مرد میخرد یخدان هم وای کردن در کار نمیشه؟ میشه انشالله. با اون زنشی؟ یا کره جنوبی قطعی مختن در کار کره جنوبی هم وای دارد تکنولوژی هم وای بسیار شرکت ارتل جمهوری ازبکستان با اونا میکنم ما دیدم در رفته همکاری دارند با کره جنوبی. کارخانه مشترک وای کردید میشه؟ همزمان در نیمه دوم سال آینده در ناحیه یابان بنیاد کمپلکس استحصال و کارکرد گوشت چروا و در شهر ایسار کارخانه استخراج و کارکرد سنگ را به راه ماند. این گوشت در یابان در ناحیه یابان چند تن؟ 900 تن سالانه. 900 تن؟ گوه از کجا میری؟ گوه از فکر داریم که از ریسپوبلیک قزاقستان، اوکراین، بلاروسیا و یک 20% دیگر از بازار داخلی خریداری میکنیم. میشه کار نمیشه. طلبات از بازار برای گوشت دایم پرابلم هم میکنن در شهر دوشنبه گفتم که حاضر طلبات اهالی هم زیاد شدگی خیلی جای وش نیست این اهالی هم زیاد شدگی بس سیاح هم بسیار آمد سیاح قریب 7-8 مراتب زیادتر اونا هم استعمال میکنن که رستوران ها کار میکنن آشخانه ها چایخانه ها از خودتون باشد طلبات با گوشت باید سال به سال زیاد میشه اهالی مملکت هم زیاد شده ایستاده است موفقیت علاوه بر این جناب عالی در عرفه جشن 30 سالگی استقلالیت در ناحیه دنقره کارخانه استحصال و کارکرد گوشت پرنده را عملی نماییم. کایدا کای 21 سال 2021 دو سال پس چند قدر 5,500 تن 5,500 تن باشه بیا هم تو سال 4,000 تن دا میبره یوان بس است اگر شما 5,000 تن 5,500 تن بیا من یوان این کارخانه بزرگترین است اینا با وای کنن 4-5,000 تن 40% ایمپورت محکم میکنید 40% حاضره گاز است مثلا بعد محصولاتی با صفت از لحاظ بی‌خطر جای کار سرچشمه درآمدی بودجه‌های شهر نویا وای بشه تکنولوژی بیاریم وای میکنیم بیان تو هستم میشه روبر شرکت چند قیسی سال کردی تو حاضر نموده 2,300 تن جانب کم کو تا آخر سال از 3,500 تن میگذره جانب 4,000 گفته بودیم باید است ما فراموش نکردم بله جانب 4,000 4,000 بود با 500 تن شو وای کردی
ҳам ангарҳои иловагие ки мост ҳозир ба итмом нарасидааст ба ҳамон хотир ҷаноб даравай нагзара ки душара ман به اینم ترا یاردم کردم برای دستگیری کردم بکن بازار بگی حسیم شکای میکنی حسیم ҳасибшам заминш ҷудо шаяд ҷаноб вале ҳатман ها то ҳоло замин ҷудо наштааст ҷаноб вале нояро дада یاردمش کنی حسیم ما رو وقت داشته وعده کرده برده بودن که ما کانادسکی وای میکنیم تکنولوژیا بله. که زمینی تی در دنیا است همون وارد میکنیم امکانات وسیع است زمین هست زمین پرابلم نیست 4000 تن دا میرسونی حتما سال اینا دا پایتخت به گوشت میمونی موفقیت رحمت سلامت باشی رحمت دیگر چی میکرواتوبوس چی автобус қолабош таъризӣ шуда истодааст муҳтарам ҷаноби олӣ то охири сол моҳи ноябр оғози истеҳсоли автобусҳои 8 метра сар мешавад микроавтобус моҳи декабр қолабош иншоалло ба тоҷикистон медарояд корхонаи орда кава میکنی аввали соли оянда اولی سال کارخانه‌ای که 28 سال کار کرده است اردی دوشنبه خب از چند جای کار میشه қариб 100 ҷой кор мешавад навҳои инҷа да моли ма дасти ма дар рақамҳо ҳастанд навҳои орде ки навъи аз ҳама баланд аст навҳое ки манавин чӣ мешавад макарон мешавад ай бас 12000 тонна макарон борид шудааст 12000 тонн вазири саноат ки зокирзода ина макарон мо нахоҳед ки тоҷикон натонем вай карда ҳичи технология нест ҳар як ноҳияда монда мумкин аст раисои шаҳри ноҳия ҳар як ноҳияда он қадар технологияи бисёр душвор нест қимат ҳам нест анам корхонаи орбарория сифати орде барорен ки вай шавад макаронам шавад хоб печенам шавад орди худаш бале гӯшти худаш оби худаш бошад баъд сайёҳам бисёр меяд мардумам раҳмат мегӯяд саломат бошед ташаккур раҳмат омад бошед محترم اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت من قاسموف عبدالرحمن صاحبکار از شهر گلستانی ولایت سوخت کارخانه جدمم سخا و کمپانی می باشم پیش از همه برای دستگیری همه جانبتان از نام تمام صاحبکاران ولایت سوخت منتداری صمیمی را به شما جناب عالی میرسانم محترم پیشوای معظم ملت ما در شهر گلستان کارخانه شیشه براری را به کار درآوردیم محض با دستور شما مرحله دوم کارگاه را به کار انداخته حالا ظرفهای شیشگی استحصال میکنیم در پرتو سخنرانی امروزه شما جناب عالی برای استقبال گرفتن جشن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان تصمیم گرفته‌ایم کارگاه نوی کارکرد کاغذ را شروع نماییم و برای 100 نفر کارگر جای نوی کاری تشکیل می‌نماییم نیت داریم که تا ماه اپریل سال 2020 آن را به استفاده دهیم بار دیگر جناب عالی از نام کل صاحبکاران ولایت سوخت برای دستگیریتان اظهار سپاس می‌گویم برای توجهتان تشکر سلامت جناب باشید عالی برای کانسر برای کانسر جناب عالی برای آب نمیشود میشه جناب عالی اولی است گروه اینا قطعی کار کنید شرط است از خارج بیاریم سیامه را از خارج آوردی شدیم واس چند میلیون میبرید یک سال 6 میلیون چند 6 میلیون 6 کم است آخه کم است 6 میلیون هم کارخانه خودتون دم نمیرسه میرسه ولایت با میخرن هم صد پای میرود میخرد یک چیز فراموش نکن که 280 میلیون قطعی شرطی هم خیلی وای بود استحصال دوره سال 91 90 حاضر شماره زیاد اهالی در خانه خودشون وای میکنن یعنی اینم طلبات با همون از 2 برابر از طلبات از کارخانه‌های کارکرد میوه سبزیجات اهالی هم بسیار میخرند
بله جناب. اینا با این نوبت که زیاد کردن نمیشود اقتدارش وای کردن بالام برداشتن نمیشه حرکت میکنیم زیاد میکنیم جناب عالی. پیوای که نتونه باشد یا یک ایلواگی اگون چی بازار داره تپاتیار و کردم مداکو خوب شده است جناب عالی. ها میشود کو خوکا خدمات از خدمات وایس از خودمان. از بیرون نمیاره نه. بله یا کی اویسا گرو شما مسئله وای کردین و همین یک رفته آموزین یک کارخانه در اینجا هم کنین همین مسئله شیشه براری بانک براردن حقیقت هم شیشه های آبی مینرالی هر رازبیرش دیزاینی ناسختی تامین میکنن هم برای صادرات هم برای باید این بسیار بسیار طلباتش زیاد است من در نوعه میمیرواد من کارخانه‌ای که فیض‌آباد رایونا میرم میبینم بازی میوه سبزیجات و کنسرو و میکنن یا که محصولات شیری جرگات بعضا در وای میگیرن کو ظرف شیشه گیره میگیرن محصولات شیری هم اینا یک پرابلم حل میشه شرط نیست که ما ایمپورت کنیم آموزه اگر با شرطی سرمایه زیادی باید اونقدر با فکر قیمتی بدم نیست اوخه از وای کنه وایرات کنه کاغذ از چی میبره کاغذ پاره جناب عالی. کاغذ پاره کارکرد میکنی پیرابطکا پیرابطکا میکنیم. ماشا از خوب است رحمتی کلام یکی ببین مثلا حجمی وایش کارکرد ببین زیادتر کن خوب شده است جناب عالی. خوبه خوب شده است. دیگر وقتی هم همکاری داشته باشین کارخانه وقتی خوب شده است جناب عالی. سلامت باشین رحمت جناب عالی. السلام علیکم اساسگزار صلح و وحدت ملی پیشوای اعضای ملت و علیکم السلام من صاحب کارزن از ناحیه ورزو دیرکتری جدمه امید یک قربان و شریف مو سمت اساسی فعالیت کارخانه ما کارهای ساختمانی را در بر میگیرد محترم جناب عالی برای دستگیری های دائمیتان جهت بهتر نمودن فضای سرمایه گذاری و رشد صاحبکاری در کشور صاحب استقلالمان عرض سپاس منتداری خودم را بیان می نمایم. در دایره دستور سپارش های شما محترم جناب عالی با سزاوار تجلیل نمودن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان در ناحیه ورزاب یک کارخانه خرد آبهای تشنه‌شکن با تعداد 15 نفر جای کاری ساخته با استفاده دادم. رحمت روزهای نزدیک سیخ قنادی با تعداد 20 نفر جای کاری با استفاده داده می شود. همزمان محترم جناب عالی اقدام پیش نمودم که یک کارخانه کارکردی میوه وابسته به هدف چهارم استراتژی یعنی صنعت کنونی کشور با اقتدار 1 تن کارکرد میوه در یک شبانروز با تعداد 30 نفر جای کاری در سال 2020 ساخته با استفاده می‌دهیم. احسان محترم جناب عالی ما صاحبکاران از فارم امروزه که امتیازهای زیاد برای رشد صاحبکاری شرایط فراهم آورده شدند استفاده نموده در پیشرفت کارهای آبادانی بنیادکاری سهم خود را خواهیم گذاشت. باز یک بار دیگر محترم جناب عالی از نام صاحبکار زنها از نام ساختمانچی زنها عرض و سپاس منتداری خودمان را به شما بیان می نماییم که امروز ما زنها آزادانه کار و فعالیت کرده ایستادیم. تشکر زیاد. احسان کارمندان چند قدر شرکت در کارخانه نو شدگی قریب 75 نفر میشه. البته کارخانه‌های دوزندگی را بیشتر کرده مونده کار یاد گیرن اقلا از سر لباس بچگانه سر کرده واسه بعد و میشه چیزای عادی اگر سر کنیم میشه واسه بعد دستشون راست میشه با چیزای نو میشه نخیر میبره هم مدلی‌ها چیزای وای برندایی که واسه از یک چیز سر کرده یعنی که بعد برآمدن اینقدر شهرت‌یاب شدن آیدی کارهای ایریگاسیونی میکنم ساحل مستحکم کنی میکنم پایگاه آبکشی ساز میکنم موافقی آزمونای تندری آزمونات اشتراک میکنی اشتراک میکنم طولی 20 سال شد
20 سال شد؟ 20 سال شد. است. در شهر کلوب، ناحیه وسیع، ناحیه اشت. احسان. بابا جان غفور در شهر چکل 11 کیلومتر قبورهای نو پلیکلینیک آب گذراندم. رفته دیده جناب عالی. احسان آفرین. بعد میگه در شهر کانی بادام 13 کیلومتر کانال کلان فرغانه بتون پوشی کردم. ای غیرت اندول رحمت. غیرت بله. نه هر یک مرد خیلی غیرت دل گرده داره. حال حاضر 7 کیلومتر در ناحیه وسیع در شوبیکه و لرخوابی سویل مستحکم کنی کار ایستادم. احسان. سلامت باشی. خسته نباشی. موفقیت. تشکر جناب. سلامت باشی. سلامت. احسان. السلام علیکم. اسپاسگزاری صلح و وحدت ملی. و علیکم السلام. پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان. من ساحلکار مردی 80 ساله از ناحیه رشت. شما چی طوره که سفر کاریتون به ناحیه رشت بود؟ خیلی درباره من کارهای من خودت دیدید، آموختید. وقتی که ما رو به قصر ملت دعوت کردن، ما به قصر ملت اومدیم. خوشبختانه من در سن 80 سالگی هم به شما واخوردم. وقتی که مرا در سن 80 سالگی با مدال شایسته خدمت شایسته تاجیکستان سرفراز گردانیدید، من خودم باز جوانتر حس کردم. من در پیش شما وعده دادم که با سن سالم نگاه نکرده در سن 42 کیلومتر راه را منفرج کردم. با در پیش شما وعده داده بودم که من 26 کیلومتر راه از نوآباد به قسم نظامی دره کمراب را منفرج کرده میدیم. حاضر 14 کیلومترش منفرج کرده. کمتر همین باران ها ما را جناب عالی. من از متخصص ساحه چاروا همون دره کمراب طرف شرقی افتابرا دریاچه کمراب میگذرد، یگان چاروا گذشته. من با مبلغ خودم یک کپروک ساخته، دروازیش 15 متر، پهنایش 4 متر، باربرداریش 100 تن. احسان. من برای مردم چاروادار برای مسئله آذوقواری صدها گکتر چراگاه تابستانه آماده کردم و 150 بنا از همون کپری که من گذاشته گیاهای شفابخش رو میچینند. خوچ، شفاونیکش میگن. هر یک خواجگی از 1 تن تا 3 تن خوچ استحصال میکنند که تاجرانی خوجند باستانی رفته از درای خونه های هوایا 12 سومی کیلوی همون خوچه میخرند. من به هر یک خواجگی حساب کردم، همینه که گیاهای شفابخش میکنن در سال تقسیم کردم، 3000 به هر یک خواجگی درآمد میشود. رحمت. آفرین. نه اینکه من در ناحیه رشت یاری رساندم، در ناحیه رودکی با کسلی های روحی زیاده از 1000 پر کلوش زمستانه برده یاردم کردم. با خانه اینترنتی
پیرونسالون ناحیه ترسونده برده یاردم کردم با از بس که من خودم یتیم کلان شدم جناب من شما را برای آن دوست می‌دارم که شما به کدام ناحیه که سفر کنید اول از احوال یتیمان و بیچارگان از وقتی من 7 ساله بودم یک رئیس جماعت به من برادرم یک مایکه و تروسک داد حاضرم فرمود من اگر 1 سوم بیام فقط برده به یتیما به معیوبا به خوریا چی میکنم 6 تا خونه برای کم بساعت ساخته 3 تا اشو انا برای میام خدای تعالی عمرت دراز کرده است فرزندان من گرچنده بیرون از مرز جمهوری زندگی هم کنند و خود دائم در آبادی و سازندگی وطن کوشش کردند ما با همراهی فرزندان اقدام گرفتیم که مسئله هدف 4 این است که صنعت کنونی خواجگی خلق ما اقدام گرفتیم که اگر با ما در همین نوعی پختکار اگر زمین دیدن نه کم از 15 هکتار یک فابریکه نسوچی رساندگی و بافندگی و دوزندگی می‌سازیم با همراهی فرزندانم. احسن فرزندانت سلام بگو. احسن من خدمت‌های شما را تمام سفرهایی که به شهر و ناحیه‌های مملکت رفتم درباره خدمت‌های بی‌نظیر شما گپ زدم. نه هر یک مرد نه هر یک انسان در این سن سال این خیلی کارهای خیر و ثواب می‌کند. الان یتیما را معیوبا را وای کردیم خب دعای نیکی آنها ما مستجاب می‌شود. تشکر. رحمتی کلام برای فرزندای آنها خیلی بننگ با آر و با ناموسی تربیت کردگی. تشکر جناب عالی. رحمت. السلام محترم جناب عالی. من سلطان و مقدس راهبر کارگاه دوزندگی سامان در ناحیه عبدالرحمن جامی ولایت ختلان می باشم. مینداری خیش را همچون صاحبکار جوان با شما اظهار می نمایم. همه دستگیری شما در همه ساحه فعالیت زنان درک کرده می شود. چند قدر کارگر داره؟ چند قدر جای کاری داره؟ 30 جای کاری دارم. 30 جا؟ دوزندگی 12 آدرس بافی. این هم باشد با دستگیری های شما گراند های پرزیدنتی دستگیری کمیته زن و اویلای نزد پرزیدنت تاسیس دادن. قید کردنی هم که در ناحیه ما 170,000 اهالی می باشد از آن جمله 90,000 آنها زنان می باشد و تاسیس جای کاری این بسیار مهم می باشد. برای فعالیت زنان به ما اساساً بنا ضرور بود. ما حالا اجاره میشینیم. اگر یگان دستگیری میکردید بسیار میندار میشدیم. رئیس ولایت؟ البته این کس به ما بسیار هم دستگیری میکنند. چند کس در جمع میکنید؟ بنا رئیس ولایت من بارو بکنم نوشتگی مشاور هستین اینجا عظیم ابراهیم نوشتگی جبار رامزاده اصلا برای این صاحبکار رو برای یک هفته در ساخته میتونید اصلا رامون هم میکنید اون نکنید من روام میکنید ضرورت میرسد نه بعد نامن پسند با تشکر سلامت باشید من نوران احمدов صاحبکار از ولایت سوغد می باشم. ماه مارت سال جاری شما محترم پیشوای ملت در ناحیه سپیتامین کارخانه استحصال روغن رستنی را و ماه آگوست سال روان در ناحیه جبار رسولوف فابریکه رساندگی ارگانیک را رسما افتتاح کردیم. ما در این کارگاه ها 225 نفر با جای کار دائمی تامین نمودیم که اکثریت آنها بانوان می باشند. جناب عالی در اساس دستور و هدایت های شما بهر در عمل تطبیق نمودن هدف 4 ملی صنعت کنونی با سرعت کشور ما تصمیم گرفتیم که
бунёди марҳилаи дуюми фабрикаро шурӯъ намуда ба ҷашни 30-солагии истиқлолияти ҷумҳурии Тоҷикистон истеҳсоли коркарди нахи пахтаро ба 5000 тонн бароварда боз 150 нафарро бо ҷои кори доимӣ таъмин намоем. раҳмат. Корхона кор даромад охи? Кор кардем ҷаноби оли. Вай кардем? 3 баст кор кардем. 3 баст? Асан, афарин. Корхонаи равғанбарорӣ ҳам кор кардем? Кор кардем ҷаноби оли. Ай корхонаро барашта мекунем, аммо қисмати вайшта? Тарафи ки бари дигараш ҷо буд, шурӯъ кардем харидорӣ кардан ва ёша таҷҳизотоша тайёр кардосим, шурӯъ мекунем сохтмонаш ҷаноби оли. 5000 тонн? 5000 тонн. Дар назм мешад. این قریب 300-400 تا جای کاری میشه. بله جناب. رحمتی کلان. با چی نرداری؟ های فکر کن. حساب کن. بازار حساب کن. وای باشد که مالات در انبار نیستند. اون چیزی که طلبات در داخل و صادرات است. صادرات هم وای کن. صادرات. آینده ماتو داره. آینده محصولات تیار داره. اینا مناظر اشاره کردم که این سر لباسای ما همش از خارج است. چرا خودمون نکنیم؟ موتور را تیار کنیم میشود. خوبه؟ خوب شده است. رحمتی کلام. رئیس ولایت بودم زمین پرابلم نیست که برش نباشه. یاردمش دستگیرش کنید. تکنولوژی وارد کردن، دیگر کردن دا یاردم کنید تو. بعد مسئله جای کاری و مردم از شهر نزدیکی و در خدمت شهر خودجان پیوسته است. پیوسته ها جناب علی 15 کیلومتر از خودجان. اون قدر چی مسافت 15 چی؟ موفقیت رحمتی کلام. حسن. من ببینید بچه. اینا ببینید سوی کورا ببینید. چند رفتی؟ 37 جناب. 37. علاقه کارخانه دویمی صنعتی روی کردن. سیمش کسر میکنن. سیمش. نه نگاه کنید تو. آنچه حساب کتاب کرده خودش. نه مایده سرمایه مستقیم. یگان کس وای کردگی نیه. کارخانه مشترک کردن ولی رحمت نمیخواست. موفقیت شما بود. رحمت. سلامت باشید. السلام علیکم. محترم اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان. من الهام ربیعов، دیرکتوری جمعیت دارای مسئولیتش محدود خوبجام اینوست در ناحیه باباجان غفورов هستم. ما یک گروه صاحبکاران محلی با جلب همکسبان قزاقستانی با مقصد استقبال سزاوار جشن بزرگ ملت 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان اقدام گرفتیم در ناحیه باباجان غفورов کارخانه معاصر کارکرد گندم و استحصال آرد را بنیاد نماییم. اقتدار کارخانه ساخته شونده کارکرد 420 تن گندم در یک شبانه روز بوده، بیشتر از 100 نفر متخصصان محلی با جای کاری تامین کرده می شوند. اینچنین در کارخانه مذکور کارگاه استحصال روغن رستنی با اقتدار استحصالی 30 تن در یک شبانه روز ساخته می شود. جمعاً مبلغ گذاری به این کارخانه ها بیش از 51 میلیون سومانی مصرف کرده می شود. اولا این اقدام را بهره تامین اجرای دستور و سپارش های شما که در پیام نوبتیتان به مجلس عالی جمهوری تاجیکستان آید به صنایع کنانی با سرعت مملکت به میان گذاشته آغاز کردیم. بر عوض آن که به ما صاحبکاران امکانیت های وسیع مقرر کردید، برای رشد صاحبکاری در پرداخت اندازها سبوکی ها دادید، ما برای هرچی بیشتر مهیا کردن جای کار، راه فراخ گشادن به استحصال مال و محصولات محلی چنین عمل را سزاوار دانستیم. بار دیگر به شما برای غمخواری های همه جانبه پدرانه در حق ما شهروندان تاجیکستان آباد و آزاد عرض سپاس و احترام خود را بیان می‌دارم. همیشه سربلند و نیکنام و پیروز باشید جناب عالی. سلامت باشید. نوعی باباجان غفورов در کارخانه آربراری نیست ها؟ یک تا هست کو وای کدیما از فرودگاه میگذری وای حجمش کلانتر نمی این کلان 400 تن یک شبانه روز ده 420 تن در یک شبانه روز 12
12000 тонн ям оба. البته 120000 140 150000 тонн. Мас? وای میشه نوعی بابا جان غفر اهالیش 400000 گذشت 400000 زیاد طلبات هم هست وای بشه صادرات هم کن روغن چقدر اقتدارش بود از 30 تن در یک شبانه روز 30 تن روغن رستنی روغن رستنی از چی از آفتاب پرست و پخته چیکیتی پخته شما در موفقیت رحمت برای کار من میرزا فاتح راهبری کارخانه نفت تاسیس استحصال تجهیزات برقی در شهر دوشنبه محترم جناب عالی جمعیت سهامی کشوده تاجیک هیدروالکترونمنتج با دستگیری شما پیشوای معظم ملت اقدام گرفته است که برای عملی گردانی هدف چهارم ملی صنعتی کنونی با صورت کشور توسط بنیاد کارخانه تجهیزات برقی سهم گذارد اقدام بنیاد کارخانه استحصالی برای رشد ساحه انرژتیک مساعدت کننده با مقصد راه اندازی استحصال محصولات‌های رقابت‌پذیر و واردات عوض کننده که فعلا برای تجدید و از نوسازی انشاءات انرژتیکی از خارج کشور دسترس می‌گردند مساعدت فعال نموده امکانات تأسیس 200 جای کار دائمی را در نظر دارد محترم جناب عالی وابسته به دستور و سپارش‌های شما که در مراسم گذاشتن سنگ اساس سنه 17 سپتامبر سال روان عاید به راه ماندن کارگاه‌های نو استحصال تجهیزات برقی بیان گردیده بود آموزش‌های تکنیکی گذرانده ایستاده برای در آینده زیاد نمودن نامگوی محصولات‌های نیاز نظام انرژتیکی کشور انشاءات‌های هیدروتکنیکی و صنعتی استحصالی که این هم با تجهیزات‌های معاصر راه اندازی می‌گردد و به این وسیله تأسیس جای‌های نوی کاری را در نقشه داریم برای همه کامیابی‌ها و دستاوردهای بی‌نظیر که با دستگیری به واسطه شما انجام یافته است به شما محترم جناب عالی منتداری صمیمانه بیان می‌نماییم شما کی به استفاده می‌کنید در عرفه تجدید 30 سالگی استقلال جمهوری تاجیکستان چند نمودی محصولات میشه اصلا محصولات‌های پس شدت و شدت تا شدت 20 کیلوولت ایزولاتور بله ایزولاتور هم در اپورو بعد سیم چوب‌ها خوب شده شما همین است که در بسیار جاهایی است که 50 60 سال شد از چوبی با بتونی گذاشتن در کار باید میرود یک عمر میرود همین استانداردی باشه بیاین شما متخصصا و اکرید چی میگن کار کرده برای تو که شهردم چه میشود دهات چه میشود لینیای واید چه میرود بسیار جاده چوب است زیر آفتاب و برف و باران و شمال اگر اینا همش از نو تجدید باید شد بعد صادرات این طرف افغانستان هم با اینا باید گیریم ما برای چی گفته ایستادم این همین محصولات صادراتی است شیتای بلند شدت هم میبرارد بله تا 20 کیلوولت استحصال می‌نماید ترانسفورماتور نی اویدی این مسئله آزمایش کاربری نمیده استادم محترم جناب عالی الان پرابلم جدی تاجیکستان در منطقه در جدی پرابلم ترانسفورماتورهای هر خیلی اقتدار هم تا کلان هاش هم باید اینا شرکت‌های خارجی قطعی کردن در کار یا که شرکت‌های آلمانی یا که شرکت‌های چینی هم حاضر تکنولوژی ما اروپا رو وای میکنن کارخانه مشترک وای کردن ممکن نداریم ما دست یک مرا قربان تپه صفتش همون دوره باباگی وزیرهای کنه صادرات نمیشد در هم طلباتی برخی تاجیک قانع کردن سلامت باشین غیرت کنین اگر بعدم 2 سال ده نبرید آخه کوشش میکنم جناب عالی هر چیز زودتر وای کرده کار کردن در خوب شده است سلامت باشین سلام علیکم محترم جناب عالی پیشوای ملت در اول سرسخوانم گفتنیم پادشاه سایه خدا باشد سایه با ذات آشنا باشد
دعاگوی این دولت هم وندوار، خدایا این سایه را پاینده دار. سلامت باشید. زنده باشید. یک جان تشکر. شاینوا حسنی هستم، راهبر کارخانه زرگری میرم بیبی شهر بختر. تا چند سال است که ما سمت زرگری را به پیش برده ایستاده ایم. با دستگیری شما جناب عالی سمت هنرهای مردمی را ما زیادتر کردیم. چکندوزی، قراقدوزی، تمام نمود هنرهای مردمی را به راه ماندیم که در شهر نوحیا محصول چکندوزی ما را به راه ماندیم و سپارش میتین. مقصدی برآمد کردن من این بود که ما جای کاری نداریم که هنرمندا رو در همو جا دستگیری کنیم. در ناحیه‌ها، در همو محله‌هایی که کار میکنم 50 تا زنک چکندوز دارم. زنهایی هستن که قراق میدوزن که به جای کار باید تامین کنم و میخوام که در یگان جای شهر باشد، بیرون از شهر باشد، یگان جای باشد که جای هنرمندی تشکیل کنم و مغازه هنرمندان در شهر بختر نیست. میخواهم که سمت کاری هم رو در محصولات هنرهای خود را در همون مغازه ها پیشنهاد کنم که خارجی ها بسیار بر شهر نوحیه ها بسیار رفته ایستادن. چند نفر زرگری دا کار میکنن؟ زرگری راستیگه در دوشنبه کار میکنم. زیاده از 20 شاگرد حاضر در همین زواد نو تشکیل شده کار کرده ایستادن. شاگردان من در شهر بختر باشد زیاده 15 نفر هنرمندای اصیل هستند که محصولات خوب میبرند. خدا جان همین سوال رو کن که یاردمش کو دستگیریش کن. همین تیار کردن من هم شاگردا رو که آورد تیار کرده بی پول. با عرض سلام و درود به پایان به اساسگزار سولی وحدت ملی پیشوای ملت، من نوروز محمد فرنگیز از ولایت مختار کوهستانی بدخشان. اجازت فرمایید درود سلام. از کدام ناحیه؟ از شهر خاروخ. شهر خاروخ گوش کردستان. اجازت فرمایید درود سلام صمیمی مردم ولایت مختار کوهستانی بدخشان را به شما برای دستگیری‌های شبانه روزی‌تان که تمام سمت‌های اقتصادی اجتماعی ولایت را در بر می‌گیرد رسانیم. رحمت. باعث افتخار و سرفرازی است که با دستگیری‌های پیوسته شما محترم جناب عالی ولایت روز تا روز رشد کرده ایستاده است. از طرف صاحبکاران ولایت در یک جایگی با شریک رشد ساختمانی یک قطار کارخانه‌های استحصالی در نظر است. از جمله کارخانه کارکرد معین کشمیر با اقتدار کارکرد 1 تن در 1 سال با 20 جای کاری در ناحیه رشقله. کارخانه دوزندگی در شهر خاروخ برای 60 جای کاری. کارخانه کارکرد سنگ مرمر در ناحیه ونج برای 50 جای کاری با مبلغ ساختمانش 50 میلیون سومانی که زیاده از 90 نامگوی محصولات را استحصال می نماید برای استفاده تا جشن 30 سالگی استقلالیت دولتی در نظر است. محترم جناب عالی، می‌خواستم پیشنهادات صاحبکاران ولایت مختار کوهستان بدخشان را به شما رسانم. حل مسئله دادن اجازتنامه برای شرکت‌های محلی با ساحه سیاحی فعالیت کننده، ساده کردن روادید به اجازتنامه به ولایت از جمله کول سرز در وقت گرفتن روادید سفر تاجیکستان. حل مسئله به گذرگاه قلمه کرسو دادن استاتوس بین المللی با جمهوری خلقی خیتای برای انتقال بیمانی شهروندان، بار و نقلیات دولت‌های سیوم. تأسیس زیر منطقه آزاد اقتصادی اشکوشیم در شهر خاروخ موضع تیم. فعال نمودن کان انگشت جماعت دهات صخریدشت ناحیه درواز موضع روناب. تشکر به دقتتون. این از تری رئیس ولایت برآمد کردی. خدا چیکار میکنی؟ ما سخی و فعالیت مفصل کاری داریم یخماس. کارخانه یخماس. بله. همین سخی دوزندگی ما در چه بنیاد کرده ایستادیم در ناحیه رشقله برای 100 نفر. اما آینده شاید اونجا کار کنی نمیره. رو برد مونیم. من؟ نصیب. یخماس درآمد بیشتر داره از روباری.
ҳозир мо вай фаъолияти корхонаи хурд дорем. дар оянда ният дорем ки ҳозир фақат шаҳри хоруға таъмин мекунем. ҳозир дар оянда мехоҳем ки ноҳияҳои наздик ва дури вилоят бо яхмос вай кунем. корхонаи шуморо ман вақте ки будам равон кардам, ман санҷидам сифати маҳсулоти шуморо хуб аст. Не аст ҳама таъриф мекунанд, не аст бо сифат. Сифат аҳамияти бозорро мегирӣ. масъалаое ки гузоштӣ ҳамаш ин масъалаҳои давлатӣ аст, ин вазифаи роҳбари вилоят аст ва ҳукумати ҷумҳурии Тоҷикистон. доир ба раводид, рафтуомади озод танҳо аз мо вобастагӣ надорад. вақте ки мо мегӯем ки мо бояд дар раводидатем, ӯ давлатам фикраша гирифтан дар кор. мо метем, вай намет. ма ба ёдтон бошад, ман гуфта будам ки оянда вилояти мухтори кӯҳистони Бадахшон ҳамчун дарвозаи тиллои Тоҷикистон хизмат мекунад. ҳамин хеле шуда истодааст. роҳро сохта рафта истодем, роҳ сатҳи байналмилалӣ шавад, бисёр проблемаҳои ин чизам аз байн меравад. доир ба Сағирдашта кони ангишт дар ҷаласаи наздии ҳукумат дар наздикӣ буд. ман супориш додам, мо ин корро ҳал мекунем. оянда камтар рош вай кардан дар кор ҷои бисёр вазмин аст. ва мавсимӣ мешавад. унҷа ҳамаи чиро гуфтем, мо нерӯҳои барқи оби Себзора ҷалби сармоя шурӯъ кардем. сохтмонош вай мешавад. ишкошин дар унҷа рӯшонда ванҷда кор карда истодем, худи хоруда кор карда истодем, театр сохта истодем, хонаҳои баландошонаи 12 ошона сохта истодем, мактаб сохта истодем, нав мақомоти ҳокимияти иҷрои маҳаллиро сохта истодем. баъди ӯ вилоята бо сар мекунем. роҳҳоро асфал пӯш карда чароғон карда истодем. коромон рафта истодааст. насиб бошад, тинҷӣ амонӣ бошад, сиҳат саломат бошем. ана духтари ҷон баъд соли оянда меём бо мондагӣ гапҳомон ҳамҷо мегирем. ҳазор раҳмат. ход саломат бошед. салому алайкум муҳтарам ҷаноби олӣ пешвои миллат. ман Хузибоев Умед, соҳибкор аз ноҳияи Абдурахмони Ҷомӣ. ҷаноби олӣ соҳибкори калон гап задан, хай мо соҳибкори хурд мо як хоҳиш доштем шумо расонем ай номи соҳибкорои ноҳия. ҷаноби олӣ ма як цехи кафшергарӣ дорем, мисоли як 10 кас 12 каса корда гирифта метонем. як хоҳиш доштем ҷаноби олӣ ки шумо ҳамин соҳибкорои ватаниро мегуфтед дар ноҳияи мо ягон завод мекардан, ягон корхона мекардан ки беҳад ҳамин масъала мода масъалаи бекорӣ ва ҳашидаги ҷаноби олӣ. чӣ кор кардесаи ту ҳозир? сехи кафшергарӣ дорем, дарои оҳанӣ дорем, дарои ки ҳавзои моҳиро намегирем, моҳи парвариро инкишофтӣ. мекунем ҷаноби олӣ. ноҳияи Абдурахмони Ҷомӣ дар замони шӯроӣ яке аз ноҳияҳои калонтарини бузурги ҷумҳурӣ доир ба истеҳсоли моҳӣ ба шумор мерафт. ҳозир ҳавзо ҳам хеле содагӣ моҳӣ нест. моҳӣ бисёр аст. инам аст. баъд сабзавоткорӣ, пахтакорӣ, боғпарварӣ. мо баъзан иншоотҳои иҷтимоӣ мумкин карда. хеле соҳибкорро қатъи маслиҳат мекунем. ҳозир соҳибкоррои Россияда ҳам кор мекардагӣ надорем. ҳастам, бисёрам. бисёран а? раис қатъи Ёқубзода қатъи вай кунен, ё рафта унҷа мулоқот кунанд, ё даъват кунен дар ноҳия. соҳибкорони зодаи ноҳияи Абдурахмони Ҷомиро. мо варзишгоҳро мо шумо кардан омода кор, қасри фарҳанга мо шумо кардан омода кор. баъзан иншоотҳои дигара дар мактабҳоро мо кардан омода кор. ҳар чанд мактаб кардем, лекин иншоотҳо нест. роша ёрдам кардан дар кор. лекин бунёди корхонаи коркарди маҳсулота ин чизҳоро аз шумо мемирад. саломат бошед. ассалому алайкум. асосгузори сулҳу ваҳдати миллӣ, президенти ҷумҳурии Тоҷикистон, ҳозирини гиромӣ. ман Давлатов Исфандиёр, директори ҷамъиятии дорои масъулияташ маҳдуди Кӯлобсаноат мебошам. имрӯз ман ҳамчун як соҳибкори ҷавони ватандӯст ифтихор аз он дорам ки дар назди шумо муҳтарам пешвои муаззами миллат суханронӣ намуда истодам. шумо муҳтарам ҷаноби олӣ дар ҳар як суханронии худ ба ҷавонон таъкид мекардед ки нағз хонда дар хориҷи кишвар илм аз худ карда омада бар ватани худ содиқона хизмат намоед. ман муҳтарам ҷаноби олӣ ҳамаи суханҳои падаронаи шуморо пешаи худ карда рафта дар шаҳри мардумии Чин таҳсил карда
донишгоҳро ба як сари баланд хатм намуда имрӯз мехоҳам ки барои ободонии ватани худ саҳми худро гузорам. муҳтарам ҷаноби олӣ, зимни сафари шумо ба шаҳри Кӯлоб ва суханронии шумо ки бо як меҳру муҳаббат ва як самимият нисбати мардуми Кӯлоб шаҳри бо осонӣ изҳор намудед, мо сокинон ва соҳибкорони шаҳри Кӯлоб дар пеши худ мақсад гузоштем ки барои ободу зебо намудани Кӯлоб шаҳри азизи худ саҳми худро гузорем. шумо муҳтарам ҷаноби олӣ дар толори бошукӯҳи шаҳри Кӯлоб ба мардум изҳор намудед ки дар як муддати кӯтоҳ Кӯлобшаҳрро яке бо шаҳрҳои зебо ва саноатӣ мегардонед. ман аллакай ба як сифати соҳибкори ҷавон мақсад гузоштам ки якҷо бо шарикони рушд ва сармояи хориҷӣ то соли 2020 дар шаҳри Кӯлоб як шаҳраки саноатӣ бунёд намоям. бо соҳибкорони рушди мардумии Чин аллакай мо корро оғоз кардем. муҳтарам ҷаноби олӣ, сар кардӣ? бале бале, дар Офарин. шаҳраки саноатӣ ки бунёди онро мо бо нақша гирифтаем, 3 давраро дар бар гирифта аз корхонаҳои истеҳсоли обҳои ташнашикан, зарфҳои пластикӣ ва корхонаи истеҳсоли равғанбарорӣ иборат мебошад ки дар ҳолати пурра ба истифода додани он зиёда аз 250 ҷойи нави корӣ ба истифода дода мешавад. муҳтарам пешвои муаззами миллат, корхонаи мо 5 моҳ мешавад ки дар шаҳри Кӯлоб фаъолият карда истодааст. каме бошад ҳам саҳми худро барои ободии шаҳри азизамон гузошта истодааст. мо аз деҳаи Гулистон то даромадгоҳи шаҳри Кӯлоб ки 7 километр роҳро ташкил медиҳад, аз истифода аз лампаҳои аз нури офтобқуввагиранда таъмин намудем. ман муҳтарам ҷаноби олӣ аз номи худ ва аз номи ҳамаи соҳибкорони ҷавони вилояти Хатлон ва шаҳри Кӯлоб ба шумо изҳори ташаккур намуда ваъда медиҳам ки то соли 2020 корхонаи мазкурро ба истифода дода сокинони шаҳрро бо ҷойи кори доимӣ таъмин менамоям. Асан. аз таваҷҷӯҳатон сипосгузорам ҷаноби олӣ. Саломат бош. ман бовари комил дорам ки то соли 2000 то 30 солагира шаҳри Кӯлоб хеле симош тағйир меёбад. мо ҳамин сафари рафтагида фазаи сеюми бунёди роҳҳои дохили шаҳри Кӯлобро сар кардем. 26 километр. шаҳри Кӯлоб Шамсини Шоҳин 26. аз шаҳри Кӯлоб Муминобод инам шурӯъ кардем. то соли 2003 ин роҳҳо пурра вай мешавад. баъд аз ноҳияи Босе аз назди Хуталон то Темурмалик то ҷамоати Кангур инам қариб 60 километр. инам дар 2 сол вай мешавад. мемонад раи Бохтар, Данғара, Кӯлоб. инам дар нақша аст. ман фикр мекунам солҳои минбаъда корҳо баъзан қисматҳоша шурӯъ мегардад. бунёди корхонаҳои саноатида чандта нақшаҳои дигар ҳам аст. масалаи проблемаи об рақами 1 аст. мо аллакай маблағҳо дарёфт кардем дар бораи оби аҳоли зиёд шудагӣ аст барои таъмини оби ошомидании шаҳри Кӯлоб. дигар проблемаҳо корхонаҳо бунёд шуда соҳибкорҳо бисёр мардуми хуб аст. ман фикр мекунам ки 1-2-3 сол паси дигар проблемаҳо хеле ҳаллу фасл мешаванд. мардумам соҳиби кору ҷои зиндагӣ назм мешаванд. якҷоҳон ташаккур. раҳмати калон. боғҳоро наз нигоҳ кунед. саломат бошед. роҳбари корхонаи насоҷӣ ҷуроббарори нав кай мекушоед хона ифтитоҳ мекунед? ифтитоҳ тайёр шудаги марҳилаи аввалиш мо шуморо даъват мекунем ки дар ифтитоҳ ҳузур кунем. кайда мешавад? тайёр шудаги. чанд нафарда? 250 нафар. ақаллан як 500 нафарда ки баъд брема ки дувод насиб боша мекунем камтар мушкилиёш ҳаста. кадр тайёр кардан дар кор ҳамда камтар вақт мегзарад. чанд қадар вақт мегирад? ба фикр мегзара. мо 6 моҳ дар назар доштем. 6 моҳ да тайёр кардан камтар мушкила. не корхона тайёр мардум намеравад ва камтар тайёр кардан дар кор намехоҳад. дари хона да кор дар марказ пойтахт корда қабул мекунем. 2 рӯз 3 рӯз мебиёям баъди 3 рӯз дига намебиёям. камтар мушкилиё ҳаста.
چند جای کار در کردی صدای ما؟ میشه و همگی 600 نفر میشه. 600 نفر میشه. یوان بودگی کار کردیست است؟ کار کردیست رنگ بود. چند نفر کار کردیست اونجا؟ تا اونجا 120 چند کسان با رنگ برومون است رشته می برابر. لیکن رکلام تلویزیون قطعی کدان دکو. خامه سلامت باشه قنات ازان. تشکر. می‌نداریم جناب. پدرت سلام بگو پدرت. ассалому алейкум асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои муаззами миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон ман холмадова мастура ҳусейновна директори корхонаи воҳиди давлатии дузандагӣ ва коркарди меваи назди агентии таъминоти амволи махсуси назди ҳукумати ҷумҳурии тоҷикистон дар вилояти хатлон ноҳияи шамсиддин шоҳин соли 2017 бо дастгирии бевоситаи шумо пешвои миллат дар ноҳия як коргоҳи бошукӯҳе ба истифода дода шуда буд ки мо тавонистем зиёда аз 100 нафар занону бонувони хонанишинро ба кори доимӣ ҷалб намоем ман шахсан аз номи худам ва аз номи коллективи кормандони коргоҳам миннатдории бепоёни худро ба шумо мерасонам саломат бош имсол бо дастгирии шумо ва кумитаи корбозанони назди оилаи ҳукумати ҷумҳурии тоҷикистон мо соҳиби дугуранти президентӣ гардидем ният дорем ки дар рӯзҳои наздик барои занону бонувони деҳоти хонанишин 40 ҷойи кори иловагӣ таъсис диҳем инчин корхонаи дузандагӣ ҳунарҳои мардумӣ ва барои духти сару либосҳои занона ва инчунин мактаббачагон ва инчунин ният дорам дар рӯзҳои наздик як мактаби хурди бо номи келинчак барои ҷавондухтарони деҳот ки пеш аз ба шавҳар баромаданашон тамоми аз корҳои рӯзгори зиндагиро омӯхта сипас ба ҳаёти мустақилона қадам ниҳонанд инчунин омӯхтани таомҳои пухтани хӯрокҳои миллӣ таомҳои миллӣ хӯришҳо нонпазӣ кулчапазиро ба роҳ монем раҳмат бори дигар миннатдории самимии худро баён мекунам махсусан ба соҳибкорон ба шаҳрвандон ва ҳамаи мардуми ҷумҳурии тоҷикистон ки дар раванди омодагӣ ба 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии тоҷикистон фаъолона саҳмгузор ҳастанд саломат бошед хушбахт бошед обод бошед то боздид як ҷоҳат ташаккур саломат бошед манам мӯйсафеди пирикор 82 ана ҳамин сабак барои мои шумо аст бо мегӯям ҳеҷ гоҳ дар зиндагӣ рӯ афтода нашавед ҳеҷ гоҳ ин аввал дуюм зиндагиро ҳамин хел нагзаронед ба як хӯрдану омадану рафтан не коре кардан монда кор ҳар як кадоми мои шумо заррае ҳам бошад саҳми худро барои рушд пешрафти давлату ватани азизи маҳбубамон гузорем як кори хайр як кори нек як мулки обод ба наслҳои оянда мерос монем ман боварӣ комил дорам ки баъди ин номи ҳар кадоми шумо асрҳои аср бо ҳарфҳои зарин навишта мешавад мардум фаромӯш намекунад як ҷоҳат ташаккур